جي ناظرين خبر آهي ضلعي گهوٽڪي واري علائقي مان رومتي ٿاڻي جي حد ۾ رومتي واسي بچل گونيو پنهنجي برادري جي ماڻهن کي بليڪ ميل ڪرڻ لاء فرسٽ ايئر جي شاگرد مظهر گونيو سميت ڇهه گهر ڀاتين مٿان رومتي ٿاڻي تي اغوا جو ڪوڙو ڪيس داخل ڪرائي ڇڏيو واقعي خلاف متاثر ڌر پاران ايس ايس پي گهوٽڪي سان ملاقات ٿاڻي اڳيان احتجاج S H O Romti Abdulshakoor Lakho انصاف جي خاطري ڪرائڻ بعد ڌرڻو ختم ڪرايو، ڪوڙي ڪيس بابت پوزيشن هولڊر شاگرد Mazhar Gonyo ۽ S H O Abdulshakoor Lakho پاران مظاهرين کي انصاف جي خاطري ڪرائڻ وقت ڇا چوڻ هو اچو ته ٻڌون ٿا. بسم الله الرحمٰن الرحيم منهنجو نالو مظهر علي آهي بائي ڪاسٽ گهنيو آئون هڪ شاگرد آهيان يارهن ڪلا يارهين ڪلاس ۾ پڙهان ٿو 16 سال منهنجي عمر آهي آئون آئون هڪ منهنجو نالو هڪ ڪيس ۾ اچي ويو آهي هڪ جيڪو بچل گهنيو صحافي ٿيو آهي اهو اسان جي اسان تي ايف I R ڪئي آهي مون تي منهنجي بابا تي منهنجي برادر تي منهنجي ڪزن تي هڪ ڪوڙي ڪيس ڪيو آهي ڪوڙو ايف I R ڪيو اٿو ڀتو وٺڻ جي ڪوشش ۾ آهي جيڪو ڪوڙو ڪيس ڪيو آهي سائين اسان اغوائي ۾ آهيون پر آئون هڪ پڙهڻ مون تي ڪيس ڪيو اٿو آئون هڪ پڙهان ٿو شهر سٽي ۾ پڙهندو آهيان، شهر ۾ رهندو آهيان، منهنجو بابا هڪ غريب هاري آهي، جيڪو ڪچي جي علائقي مان مون کي ڪڍي شهر موڪليو اٿس ڀائي پڙهڻ لاء. آئون پڙهائي سان لاڳاپيل آهيان، پڙهائي سان پيار ڪريان ٿو. آئون ڌاڙيل نٿو چاهيان. هي اسان کي ڌاڙيلن جي لسٽ ۾ شمار ڪرڻ چاهي ٿو، ڌاڙيل اسان کي ڪرڻ چاهي ٿو، پر اسان جو اسان اهو ان معاشري کان نڪري ڪري پڙهائي ڏي آيا آهيون، پڙهائي ڏي رجوع ڪيون ٿا. اسان هڪ چڱي پوسٽ تي اچڻ چاهيون ٿا. هي اسان جو نالو ڌاڙيل ۾ نه اچي ٿو ته اسان بندوق کڻون يا اسان پنهنجي پڙهائي ڪيون. يا اسان انهن ڪيسن جي ڪيسن جي مرحلي ۾ وڃون اسان کي پڙهائي سان ڪم اسان شاگرد آهيون سڄو ڏينهن اسان پڙهائي سان ڪم هي اسان کي ڌاڙيل ۾ شمار ٿو ائين نه ٿئي ڪلهه جيڪي پوسٽ تي ڪلهه ٻه ٽي ڏينهن پهرين جيڪي اجمل ساوند سان جيڪو حادثو ٿيو آهي ائين نه اهو اسان سان مون سان ٿئي مون هڪ شاگرد سان ٿئي ائين اسان نٿا چاهيون هي اسان جو برادري وارو ان جو به برادري وارن ان سان ڪيو اهو اسان نٿا چاهيون اسان منهنجي سڀ دوستن جيڪي به صحافي دوست آهن جيڪي سوشل ميڊيا جا دوست آهن سڀني کي اپيل هٿ ٻڌي اپيل ڪيان ٿو ته منهنجي مون کي انصاف ملي وڃي مون کي مدد کپي مون کي مون تي اهو ايف I منهنجي سڄي ڪيس ختم ڪيو وڃي. جيڪو اهو صحافي آهي اهو هڪ جاهل اڻ پڙهيل صحافي گهنيو ٿيو آهي اسان جو بچل اهو نه هن کي ڪنهن شي جي خبر آهي نه شعور اٿس نه ڪجهه اهو صرف بليڪ ميرر آهي بليڪ ميلر آهي بليڪ ميلنگ ڪري ٿو ڀتا اڳواڻيندو آهي غريبن جي صحافين جو ڪم هوندو آهي غريبن جي مدد ڪرڻ پر هي غريبن کي تنگ ڪري ٿو پريشان ڪري ٿو. تيئن صحافين دوستن کي اپيل آهي ته ان جي خلاف مذمت ڪئي وڃي منهنجي خلاف مون کي انصاف مليو کپي مهرباني سائين. مان انڪوائري ڪندم منهنجي آفيسرن جي پاليسي آهي منهنجي ايس ايس پي صاحب جي پاليسي اها آهي ته زيادتي ڪنهن سان به نه ٿئي زيادتي نه ٿئي ظاهر آهي توهان هيترا ماڻهو هي معذور سڀ وٺي هي معذور نياڻيون وٺي ڪري توهان ٿاڻي تي آيا آهيو ته ظاهر آهي توهان کي تڪليف آهي هتي آيا آهيو خوشي کان ڪو پنهنجا ننگ ٻار ڪڙدو آهي ڇا خوشي کان نڪتا آهن نه. الله خير ڪندو توهان سان انصاف ٿيندو توهان سان زيادتي نه ٿيندي. هڪڙي ايف I R C صاحب به ڪرائي آ ان هڪڙي ايف I R هاڻي هي ان جو ڀاء هي ان جا ٻار آهن پورو ڪٽنب ان جو گهراڻو تباهه ٿي ويو آهي. نه نه زيادتي نه ٿيندي بابا مان توهان سان سرعام چوان ٿو.